سلام گروپ سنگت و دوست و عزیزان، اللہ شمارا سلامت بکن و وش و شادان بات دائما۔ سنگتاں، براتاں، عزیزاں، یک مسئلہ، یک معاملات دیما اتکا۔ زیک کستیں تربتا جاوید کوچ در اتکا۔ جاوید کوچ توکا کستیں ڈرائیور و دگہ یک مردمے اشی شراب وروکائی بوتگ و بس ءِ توکا و اے مردمانی گوما، پسنجرانی گوما کستیں بدتمیزی بوتا و مئے وتی مردم فیملی ءَ گون بوتگاں و انتہائی انچیں کستیں طریقہ بوتا کہ بلوچی روایات و بلوچی رسم و رواج ءَ چہ ہٹ کے و ما گپاں کت نہ کنیں۔ بس ءِ توکا جنین آدم مان بوتا و ڈرائیور ءَ گوشتا کہ ما کستیں اے مردماں سمجھینت نہ کیں و پلانا و اے دگہ و آ دگہ بازیں دندا مندا بوتگاں و اگاں واقعی اقبال شاہزئی و جاوید کوچ کستیں اے وڑا رستا و اے وڑا کستیں، یعنی اے ڈی گریڈ کستیں اسٹیج ءَ رستا، آہانی حرکات و آہانی کستیں سکنات و آہانی طریقہ و اقبال شاہزئی کستیں وتارا یک بریں قوم پرستے یا بریں چی چی گوشی و ما گزارش کنیں و عرض کنیں و اے کستیں زیک کہ مغربا در اتکا اے بس تربتا چے و کراچی ءَ، دیم پہ کراچی ءَ و آئی ءِ توکا شراب وروکائی بوتگ و بدتمیزی بوتگ، تو فوراً، فوراً کستیں ایکشن زورگ بہ بی۔ و اگاں نہ ما سجہیں کستیں تربت ءِ و علاقہ ءِ پاسنجراں کستیں گوشگ لوٹیں کہ جاوید کوچ ءَ سفر مکن، اگاں اے وڑیں حرکت کستیں مزید جاری و ساری بہ بی۔ تو مئے مخلوق ءِ واسطہ، مئے کستیں علاقہ ءِ واسطہ و خاص کر، خاص کر مئے وتی زالبول گون بوتگاں گوں و انتہائی شرمناکیں کستیں عملے بوتا و انتہائی کستیں ہمینچو مذمت بکنیں، اے کم ایں۔ مارا اے امید کستیں جاوید ءَ نہ بوتا، مارا اے امید شاہزئی ءَ نہ بوتا، اقبال شاہزئی ءَ نہ بوتا۔ تو حاجی خان محمد کستیں یک شریفیں انسانے بوتا، آہانی پت۔ تو آئی کوچ و بسانی توکا کستیں اے حالات ایں، اے طریقہ ایں، اے کئے بوتا، چے بوتا، پرچا بوتا، آیا اے طریقہ ایں کستیں دنیا ءِ طریقہ ہمیش ایں، وتی مات و گوار و مردماں سوار کن و بس ءِ توکا چو جانور ءِ وڑا کستیں بنند و شراب بور، زاناں چی کستیں پکنکا روگا بوتگے، شریں نا۔ اے و انتہائی کستیں مجرمانہ و بیکاریں عملے، کستیں اقبال شاہزئی کستیں مکمل صورتا کستیں مخلوق ءَ چے و ہر کستیں پاسنجرے کہ بسا گون بوتا درستاں چے پاسنجراں چے یک پہ یک معافی بلوٹی و اے ڈرائیور ءَ کستیں مکمل گوں وتی اسٹاف ءَ ٹوٹلی کستیں بدل بکن و در بکن۔ اے انتہائی مجرمانہ عملے، ما ہمینچو مذمت بکنیں کمیں و مارا اے امید کستیں اقبال شاہزئی ءَ چے نہ بوتا۔ السلام علیکم۔ درسیں سنگتاں، یک وائسے چکرگا ایں جاوید کوچ ءِ نام ءَ کہ جاوید کوچ ءِ یا بسی ءِ توکا شراب واری بوتا و کراچی ءَ، اے تربت ءَ چہ کراچی ءَ شتا۔ ما اقبال شاہزئی اے گپ ءِ سک مذمت ءَ کن کہ بایدیں چو مہ بوتیں، بلے ما ایشی ءِ انکوائری مکمل کتا۔ اے مردا کہ شراب وارتا، یونس گچکی، شما درسیں مردمے ہم زانے، خاندانی مردمے، معتبریں مردمے، او کستیں کماشیں مردمے، آئی ءَ بایدیں بس ءِ توکا وتی ہمسفرانی ہمراہی ءَ چو وت مہ کتیں۔ نوں اشی ءَ کہ شراب وارتا، ڈرائیور ءَ گوشتہ مردماں کہ تو ایر بکن۔ ڈرائیور ءَ گوشتہ ما اشی ایر کت نہ کئیں، مزنیں مردمے۔ شما درست، شما پاسنجر کستیں ایر بکنے۔ آہاں گوشتہ ڈرائیور ءَ تو ایر بکن۔ ڈرائیور ءَ گوشتہ من اے کار ءَ کت نہ کئیں، باندا نقصانے بی، اے کماشیں مردمے او مزنیں مردمے، منی کستیں حد ءَ چہ بستریں، شما ہمت بکنے و ایر بکنے۔ نوں ادا جاوید کوچ ءِ چی قصور بو، اقبال شاہزئی ءِ چی قصور بو، یا منی ڈرائیور ءِ و عملہ و اسٹاف ءِ چی قصور بو؟ پدا ہم اگر کسی ءِ دل آزاری بوتا، ما و کستیں اے وڑیں مردمے ہم نہ اوں، ما چاہاں چہ معافی و معذرت کئیں، بلے اشیں کہ شما وت کستیں اے گپا بچارے کہ مناسب کئے، غلط کئے بوتا۔ شما وت ہم اشی انکوائری ءَ بکنے، ما انکوائری کتا، ما مردم ءِ نام ظاہر کتا، نوں شما وت کہ استیں ہمائی ءِ سرا تنقید بکنے، منی ہیالا بہتریں۔ یا ہمائی فیملی ءَ بگوشے کہ وتی ایشی مرد ءَ را سمجھائینے کہ اے راہ ءَ چو مکن۔ ڈاکٹر نگینہ ءِ برات ایں، ڈاکٹر نگینہ ءَ را بگوشے۔ ٹھیک ہے نا؟ مہربانی بی شمئے۔ ما معذرت کئیں۔ دروت و درہبات بلوچ راج و بلوچ پسگان، وش ات گوشیں ما پلیں دیوانا، پلیں راجا۔ من یک پیغامے پہ بلوچ راجا دئیگا آیاں، یک کلوہی پیغامے و یک دزبندی ہم کہ بلوچ راج ہر کسے کہ منی توار ءَ اشکنت، یکی دومیگا برسینتی بایدیں۔ بچارے واجہاں، ہنیگیں وہدا ذمہ داری کسا نیست۔ غیرت بلوچ ءِ شتا، بلوچ آپ کپتا، بلوچ ءَ ذمہ داری نے، انسانیت نیستی۔ اے حرکت کہ بیگایاں بسانی توکا، ہمے مکران بیلٹ ءَ، خاص کر کراچی چو مکران یا مکران چو کراچی، اشانی ذمہ دار ما شمارا گوشاں کہ جاوید نہیں یا شازی، اقبال شازی ہم نہیں۔ شریں نا، اشانی ذمہ دار ہمے پاسنجراں کہ ہمد سفر کنگا آیاں۔ ای وتی آہاں آ ڈرائیوراں بلکیں وتی جان پرواہ نہیں، آ مست ملنگاں، مدہوشاں، ذمہ داری نیست۔ جاوید آہانی ہمراہ نہیں کہ جاوید آ گوشے چو مکن و دگر حکم منگا ای تیار نہ۔ بلے شما وتی جان نگندے کہ ہر روچ چیچو مات، چیچو مات گوہار، چیچو پت و چیچو چک چورا بیگیں، ہمیشانی غیر ذمہ داری ہمے ڈرائیورانی گا۔ شما ہمے پاسنجر منی کلویں کہ ہر وقتا کہ بسا سوار بیگا چہ پیسر بچارے کہ بسا ڈیزل لڈتا یا کہ بس ہستے ہنچو ڈرائیور غیر طبیعی ہیں، یعنی غیر ہنچیں نشئی کتگی کہ آ برابر نہیں، سرچنڈو ہیں یا موبائل دستیں و بس وتی حسابا روگیں، بری ادا درکے، بری ادا درکے۔ درستیں پاسنجر یک دست بے، ڈرائیور ءَ ایر گیجے بنا، پچانی کش ات، ہنچی بجنت کہ آئی ءَ ہم ہپشت ءَ توبہ بکن۔ و ایدگہ ڈرائیور درو بگندنت تی فلم ءَ کش شائع کنے۔ آئی ءِ ویڈیو ءَ کش شائع کنے تاکہ ایدگہ ڈرائیور بزاننت و اندرس بگراں کہ آئندہ واسطہ اگن ما چویں حرکتے بکنیں، ای مئے درستانی اشر ہمی ڈول بی۔ تو آدگہ پاسنجر ہچے کہ بساں سواراں آ بی دلیر باں کہ ای مردماں ای کار کو، ای ہنچیں کارے بکنے کہ بلوچ مستقبل ءَ درد بوا۔ ایوکا ای جاوید شکایت کنگا، جاوید ڈرائیور ءَ کشی، دگہ ڈرائیورے داری۔ یا آدگہ ٹرانسپورٹر بھی ہنچو ہمے کارا کنگا، آدگہ ہن ٹرانسپورٹر ڈرائیور ہمے کارا کنگا۔ بلے وقتی کہ شما پاسنجر ای ڈولیں حرکتے گندے، شما پاد بیائے، غیرت کنے، وتی ہما جان بچائینگ واسطہ، بلوچ زالبولانی غیرت بچائینگ واسطہ، ای ڈرائیوراں یا اسٹاپ ءَ ایر گیجے جہلات بجنتش، پچانش کشے و ہنچش بجنے کہ ای پدا اسپتال ءَ برون وپسنگ چیزے وہدا۔ شمارا اینچو مردم، 100 200 مردم کس ہچ کت نہ کن۔ نہ شمارا سرکار، شما گندے سرکار نی، سرکار و نام نشان نیستیں، سرکار وتی تنہائی واسطہ نشتہ۔ نی شما ہستیں و نشتگے، شما بگندے کہ چیچو مات گوہار بزگ بیتا ہمے راہا، ہمے ڈرائیورانی غیر ذمہ داریا۔ چیچو مات گوہار بزگ بیتا، چیچو چک چورو بیتا، ہمیشانی بے ذمہ داریا۔ بلے بز شما مکہ جاوید یا شازی، اقبال شازی ای گون نہ بس توکا کہ ای بگوشاں ای ڈرائیور دگرے خبرا نہ گراں۔ شما گونے، شما ہمت کنے، درستیں یک دست بے، اگن ڈرائیور یک کسی ڈرائیور برات گونے، ناکو گونے، آئی ہم بجنے گون۔ کہ آ ہچ نہ گوشی، چے عملا گندی تو ہچ نہ گوشی۔ او، درست ای رائے شری سرا ردی لٹ بگرے، پچانی کشے، ننگائی کنے یلے دے، دگ پر آدگہ بسان ٹرانسپورٹرانی آستے ڈرائیور کس ای ڈولیں کار نہ کناں۔ شما نشتگے تو واٹس ایپاں شکایت کنے۔ واٹس ایپ شکایت چی گا جاویدا یا اقبال شازی یا ہمیں شکایت شمئے رسیتیں، شمئے رپورٹ رسیتیں۔ آ چی کن زنا ہمیں ڈرائیور جست کن۔ آ چار دروگ بندی یا و درکے، چار دروگ بندی، گوشی پسنجر دروگ بنداں، یا کہ ڈرائیور آئی ءَ کشیت او دگرے ایر کن، آ ہمے، آ دگہ ڈرائیور پدا ہمے کارا کن، یا کہ روڈ بند کنگا، یا کہ پروٹسٹ کنگا، ٹرانسپورٹاں دیما ٹرانسپورٹاں بند کنگا، یا کہ زہرشانی کنگا، روانک کشگا، ایشی ءَ مسئلہ حل نہ بی۔ ہو، ایشی ءَ مسئلہ حل نہ بی۔ شما ٹرانسپورٹاں بند کنے یا کہ روانک کشے، ایشی ءَ ہچ مسئلہ حل نہ بی۔ مسئلہ ایکشن ایں۔ شما دیت کجا ڈرائیور توکا حرابی ہست، بسانی توکا و آئی حرکتے غلطیں کت، فوراً بگرتی، کشتے چہ بسا۔ و ردی لٹ ہنچیں بگرے کہ یاد بکن تک ہما ہپشتا وتیگا یاد بکن۔ شمارا چی مرگیا گپتا؟ شما ترسے، شما گوشے شمارا پھانسی دیاں، درستاں کشاں۔ نی دا واتساپانی کڑاس کڑاس کنگا فائدہ نیست۔ تانکہ واتساپانی حبر پہ مالکا برسی تو مالک ڈرائیوری در بکنت، دگری ایر بکنت، ای کار، ای عمل جاری ایں۔ کوئٹہ ٹو کراچی، کراچی ٹو مکران، تربت یا مند، ای درستیں ڈرائیورانی ہمے شکایت پیداگ انت و چیچو ہزاراں لکھانی مردم ہمشانی غیر ذمہ داری ہستیں کپتگ و شہید بیتگ و آہانی چک چورو بیتگ انت، لہتی ہستیں جنین جنوزان بیتگ انت۔ آخر چیا؟ پرچا چش کناں؟ ہرچ مردمے درست بایدیں ذمہ داری بزیراں، شکایت کنگا ہچ فائدہ نی۔ ذمہ داری بزیراں، ہر ڈرائیورے غیر قانونی یک حرکتی کت، شراب وا، ٹیلیفون گری یا کہ ہستیں ریڈیو پول کان بگرتی۔ شما پاسنجراں نہ کشی، ای وا بلوچی شما براتیں، یکی شما ہچیں ٹہٹیں شزائی بدیے، درستیں ڈرائیور ہستیں ادب گراں، درست ادب گراں، درست وتی سیدھیں راہ گراں، بلے شما مردگے کائے واتساپاں شکایت کنے کہ جاوید تو بگر یا اقبال شاہزئی توی بگر، اقبال شاہزئی وتی لوگا وپتا یا جاوید وتی لوگا وپتا۔ و یکی جاوید بیتے، یکی شاہزئی بیتے، نا، ادا ہزاروں مردم، ہزاروں ٹرانسپورٹ کشتا، ہر یکی دو دو دہ دہ بس ہا۔ شما ای فیصلہ بکنے، شما پاسنجر، شمے جان خطرہ ایں، شمارا نقصان ایں۔